انہاں کیا آہدا، ہر ویلے میکوں کیا کریندن، کالی کوٹھی ہوندی ہے، اونٹ میکوں سٹیندے ہن، آکھدن کوئی نہیں مانی گوں کھا۔ ول میں پاڑے والے کنے منگدی ہم، پاڑے والے اتاں ہی کٹیندے ہن، آکھدن کیوں مانی انہیں کنے منگدی ہے۔ اے وال تیݙے کیں کٹن؟ وال ݙکھا۔ وال وی مڑس کٹن۔ اچھا، ڳالھ سوہرے کٹیا تے مانی وغیرہ توکے ݙنا ہویا؟ نہ، نہ، مانی نہ ݙیندے ہن۔ اچھا، تو تنہنجی ماء چئے ٿي هن کي رسن سان ٻڌو هيو؟ ہاں، ماء رسا ماء ݙیندی ہا، پٹر کوں جو کٹینس۔ نه، نه، رسا توکي ٻڌل آ، رسا، تيڪو رسي. رسا، رسا۔ رسے نال ٻدھ تے کھٹ ہیٹھوں سٹیندے ہن، آکھن کھٹ تے چڑھ تے تیکوں ٹنگوں تاں ورے نہ۔ پھاسی ݙیندے۔ اما، ان جڳہ توں جو ڳئیں، کیا ݙٹھے اتھاں؟ میں ڳیاں تاں میݙی دھی ٹنگ تے کٹیندے پئے ہن۔ ککر نال ٹنگی کھڑے ہن۔ میں اتھاں ڳیاں، رڑ پٹ کیتی ہم، دھاڑ پٹاڑ کیتی ہم۔ میں اپݨی دھی آپے چھڑائی ہے، میکوں وی دھک مارے نے۔ میں اللہ واسطے سمجھ آکھیے میکوں چھوڑ ݙیوو، نی چھوڑی نے، سوہرے کٹی ہے، ݙیر کٹی ہے، چھوکری دا سر من گھدے نے میں کنے زور نال۔ میں پٹیندی رہ ڳیاں، رڑدی رہ ڳیاں، ایندے نال ہی کیتے نے پیا ظلم۔ میں ماں ایندی، میں چھڑاوݨ ڳیاں، میݙے ہتھوں نی چھوڑیے نے۔